سلطان ڪوٽ ڀرسان مارفاڻي ۽ ڀيا برادري جي ٻن ڌرين ۾ پراڻو تڪرار ٻيهر ڀڙڪي پيو، ٻن عورتن سميت ٽي ڄڻا مارجي پيا. هٿياربندن جي فائرنگ ۾ ڀيا برادري جون ٻه عورتون فاطمه نانا خاتون ۽ نوجوان نويد حسن ڀيو قتل ٿي ويا. ڌرين ۾ فائرنگ، علائقو جنگ جو ميدان بڻجي ويو. پوليس موجب عبدالرحمان مارفاڻي ڌر ذوالفقار ڀيو جي ڳوٺ تي حملو ڪيو. وزيراعظم شهباز شريف جي صدارت هيٺ وفاقي ڪابينا جو اجلاس اڄ ٿيندو، امن و امان سميت ٻين معاملن تي ويچاريو ويندو. پاڪستان سان مضبوط رشتو آهي، آمريڪا اختلافن جي خبرن کي رد ڪري ڇڏيو. آمريڪي پرڏيهي کاتي جي پرنسپل ڊپٽي ويدنيات پٽيل بريفنگ ۾ چيو آهي ته پاڪستان خطي ۾ اسان جي اهم ترين ڀائيوارن منجهان هڪ آهي. سندن پاڪستان سان سيڪيورٽي ۽ واپار جي شعبن ۾ سهڪار آهي، پاڪستان ۽ آمريڪا جو مضبوط رشتو آهي. ۽ هو ان کي وڌيڪ سگهارو بڻائڻ جا خواهشمند آهن. هالا جي طالب الموليٰ ڪالوني ۾ جهيڙي دوران فائرنگ ۾ زخمي ٿيل نوجوان سول اسپتال حيدرآباد ۾ فوت. 24 ورهين جو الهه بچاء ميمڻ زخمن جا سور نه سهندي دم ڌڻي حوالي ڪيو. گذريل رات بچا ۽ شيخ برادري جي ٻن ڌرين ۾ جهيڙي دوران معمولي ڳالهه تان جهيڙي دوران فائرنگ ۾ ٻن واٽهڙن سميت چار ڄڻا زخمي ٿيا هئا. ڊگهڙي ڀرسان صوفي آباد اسٽاپ ڀرسان مزدا ڪلٽي، عورتن سميت 15 پورهيت زخمي، ٽنڊو جان محمد روڊ تي پورهيتن سان ڀريل مزدا ٽائر ڦاٽڻ سبب ڪلٽي ٿي پئي، زخمين ۾ نارائڻ، آسن، وشرام، ارجن، ٻاري، گلابي ۽ ٻيا شامل، اسپتال منتقل، زخمي پورهيت مزدوري ڪري جهڏو وڃي رهيا هئا ته ساڻن حادثو پيش آيو. ۽ بلوچستان جي مختلف علائقن ۾ ٻيهر برسات، ڪوئيٽا، مستونگ ۽ زيارت سميت مختلف هنڌن تي وسڪارو. موسميات کاتي موجب اڄ اسلام آباد ۾ گجگوڙ سان برسات جو امڪان آهي، پنجاب، خيبر پختونخواهه، گلگت بلتستان ۽ آزاد ڪشمير ۾ به برسات جو امڪان. سکر، خيرپور، جيڪب آباد ۾ به ڪشمور ۾ به وسڪاري جي اڳڪٿي.